اسلام عليڪم سنگت هينئر مان رول ڪار جي لاء تيار ٿيو آهيان ۽ نئون بوٽ جيڪو آهي سو مان وردي گودام تان وٺي آيو آهيان جيڪب آباد مان ۽ مان اڄ پهريون ڏينهن هيو هن کي ٿورو صاف ڪري مان بوٽ پاتو آهي بوٽ جي حالت ڏسو هي بوٽ پائڻ سان ڏسو ڪيئن ٿي ويو آهي هي بوٽ پاتو آهي مان هي ڏسو هي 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 بوٽ آهي يار ٻڏي مرڻ جو مقام آ اسان جي اداري جي لاء هي ڏسو هي اسان کي ڪهڙا بوٽ ڏنا وڃن ٿا هي جيڪو مان جهٽ پاتو آ ٻه منٽ به نه ٿيا آهن اڃا ترو به ميرو نه ٿيو آ تان ڏسو ٿا هي بوٽ جي حالت آ نه هي هاڻي هي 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 بوٽ اهڙو اسان کي مٽيريل ڏيندا ته پوء ان کان پوء ڏني نه وڃي پئسا کائن بس آفيسر ٻيو هاڻي ڇا ٿا چئي سگهون حڪومت کي يار افسوس آ افسوس جهڙي ڳالهه آ خدا جو قسم آ هي جيڪب آباد جو وردي گودام.